کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سارے دوست احباب اہل علاقہ یعنی کہ برکت بھائی، تساں ساکوں پنجاب دے علاقے پیر سواگ دی دربار دا وزٹ نہیں کرایا۔ دوستو، میں ڈیرہ غازی خان کنے روانہ تھیاں کل، اور سدھا لیہ، لیہ کنے کہروڑ بکر، کہروڑ کنے اڳوں تے پیر سواگ۔ الحمدللہ اڄ میں پہنچ ڳیا۔ اور تہاکوں وزٹ کرویندے، اے سامݨے ݙیہدے پئے وے پیر سواگ دربار، اور اے دربار پورے علاقے کیا پورے پاکستان اور دیگر کنٹری they وچ مشہور ہے۔ ایندے جیڑھے مرید ہن پاکستان دے کونے کونے دے وچ موجود ہن، اور دور دراز کنے زائرین وی آندے ہن۔ ایندا ہر سالانہ عرس میلہ وی ہوندے، لیکن ایں سال وی 10ویں مہینے دی 10 تاریخ کنے رکھ 13 تاریخ، 11، 12، 13، 3 تاریخ دا عرس میلہ سالانہ او ہے پیا۔ اور جیڑھا دوست آوݨ وی چاہندے، ترائے تاریخاں ڳالھ کر رہیا، 11، 12، 13، او عرس ہے، عرس میلہ سالانہ۔ او وی اے۔ آؤ تہاکوں میں دربار ݙکھاں، آ جاؤ۔ آؤ، دربار دا تہاکوں میں وزٹ کروینداں، اندر دا ٻاہر دا۔ اے بورڈ ݙکھاؤ۔ جناب صاحبزادہ پیر احمد حسن صاحب، اے بورڈ ہے، آستانہ عالیہ، آستانہ عالیہ سیوان شریف۔ اور ان اندر دے مناظر تہاکوں میں ݙکھاواں۔ اے پئے اندر انٹر تے اندر دے مناظر تہاکوں ݙکھاواں۔ دوستو، پیر سیوان شریف اندر دے مناظر تہاکوں ݙکھاواں۔ اے ہکو ہی قبیلہ ہے، انہاں دے قبرستان پیر صاحب نے۔ اے اتوں دے مناظر ݙکھاؤ۔ اے دوستو، اتوں دے مناظر تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو، ماشاءاللہ کتنا خوبصورت ڈیزائن کیا کرے۔ اے ݙکھا ݙیو۔ جی، جیسا کہ دوستو، پیر سیوان شریف دربار دے اندر دے مناظر میں تہاکوں ݙکھائے، ہݨ جل کے ٻاہر دے مناظر وی تہاکوں میں ݙکھینداں۔ چلو۔ دوستو، ایں سائیڈ تے دربار دے ایں سائیڈ تے ہک مدرسہ ہے، جتھاں طالب علم قرآن پاک پڑھدے ہن اور تلاوت بھی تھیندی ہے، نماز بھی پڑھدے ہن۔ تاں ایں سائیڈ تے مسجد۔ اے وے جامع مسجد سواگیہ حسینیہ سواگ شریف۔ اتھاں جمعہ نماز بھی تھیندے، جمعہ نماز بھی تھیندے۔ آؤ۔ اے دوستو، لائبریری ہے، اے کتاباں، فیوضات حسینیہ، اے چیزاں۔ اے لائبریری ہے، اتھاں کتاباں، دربار دے حوالے نال سارا کجھ۔ ہاں۔ صاحب اتھاں ملدن، اپݨے مریدیں کوں دعا کریندن۔ اے دفتر سامݨے، دفتر ݙکھاؤ یار، اے دفتر پیر صاحب دا۔ جیڑھے دور دراز کنے دوست آندن سیواگ شریف، اتھاں لنگر وی عام ہے اور ٻیا کوئی ٹینشن ہی کینی، مسئلہ ہی کینی۔ جیڑھے دور دراز کنے دوست آندن، بالکل اتھاں رات کوں رہ وی سڳدن، ݙینہہ کوں رہ سڳدن۔ کھانا، لنگر الحمدللہ وسیع ہے۔ آؤ۔ دوستو، اے پارکنگ گراؤنڈ ہے، گھر آندا پئے، اتھاں عوام آندی ہے اور جݙݨ عرس ہوندے نا، عرس میلہ، اتھاں وݙے کیمپس لڳے پئے ہوندن، تمبو لڳے پئے ہوندن، اتھاں چھاں بݨا کے اتھاں عوام ٻیٹھے رہندن اور تلاوت قرآن پاک تھیندی ہے، نعت خواں آندن۔ شدید گرمی ہوندی ہے۔ اتھاں ہک مشہور قدیمی درخت ہے، او میں تہاکوں ݙکھانا، اے کیڑھا درخت ہے؟ بوہڑ۔ بوہڑ دا قدیمی درخت ہے۔ جب گرمیاں ہوندیاں نا، ساری عوام جیڑھی آندی ہے، او ہکے ٻوہڑ دے تلو ٻہندن۔ اے درخت وی میں تہاکوں ݙکھیندا، قدیمی وݙا درخت ہے جیڑھے عوام آ کے چھاں تے ٻہندی ہے۔ اے تہاکوں ݙسینا کہ ٻوہڑ دا وݙا درخت، اے دربار بالکل نال، یا دربار دی ڳالھ کرو بھلا۔ اے میرے سامݨے، اے دربار شریف ہے۔ اے ہک وݙا سایہ دار ٻوہڑ دا درخت ہے۔ آؤ اݙے وی تہاکوں ݙکھینا۔ بہترین وݙا زبردست درخت ہے۔ سب لوک آندن، مسافر حضرات، زائرین حضرات، کتاب زبان انسان آپ اندازہ لاؤ، ہک قدیمی ٻوہڑ دا وݙا ہک درخت، اتنا پھیلا ہے، تقریباً 2 کنالے دے وچ پھیلا ہے، 2 کنال رکھے ہیں۔ بہترین ٹھنڈی چھاں، ٹھنڈی ہوا۔ لڑے لڑے ہوتے ہیں، نگاہ یار۔ ایں سائیڈ تے، ایں سائیڈ تے ولا، ایݙو، ایݙو، ایݙو آ ݙکھاؤں۔ اے ݙیکھو، ایں سائیڈ تے، ایں سائیڈ تے وی ݙیکھو، زبردست، زبردست۔ سارے تے لڑے۔ جی دوستو، اے سامݨے میرے ہک بلڈنگ بݨدی پئی ہے، میرے عقب دے وچ تہاکوں میں ݙکھاواں۔ اے عرس تے ترائے ݙیہاڑاں جیڑھا میلہ ہوندے سالانہ، اتھاں جیڑھی عوام دور دراز کنیں آندی ہے نا، انہیں کوئی کمپٹیشن، انہیں کوئی، سارے دوستیں کوں اتھاں لنگر کھوایا ویندے۔ ہر سال واسطے لنگر اتھاں آ کے کھویندے۔ اے عمارتاں بݨدیاں پئن، عوام دی جگہ بݨدی پئی ہے۔ ڈسپلن طریقے نال کھانا کھویسن اور ایں جا تے لنگر دا کھانا ملسی دوستو۔ جی دوستو، پنجاب دے علاقے دے وچ پیر سواگ دا دربار تہاکوں کیویں لڳا ہوسی؟ چینل کوں لائک، سبسکرائب، یوٹیوب کوں لائک، سبسکرائب کریسو اور ٹک ٹاک کوں لائک، فالو، ری پوسٹ، شیئر لازمی کریسو۔ انشاءاللہ ساݙے نال جڑے رہسو، تہاکوں اچھے کنے اچھے ولاگ ہر علاقے دے، درباریں دے اور جتنے علاقے ہن ٹوٹل تہاکوں وزٹ کریسوں، انجوائے کریسوں۔ لو you.